السلام عليڪم ناظرين اي ڪي سنڌ نيوز ۾ خبرون ۽ اپڊيٽ جو سلسلو جاري آهي. نوابشاهه کان خبر شامل ڪندا هلون ته زيبسٽ زيب ٽيڪ نوابشاهه جي اسٽاف ۽ شاگردن پاران برسات متاثرن ۾ ڪپڙا ۽ راشن تقسيم ڪيو ويو جنهن ۾ ڊي سي او نوابشاهه پڻ شرڪت ڪئي ان دوران زيب ٽيڪ ايڊمنسٽريشن پاران فوري طور تي برسات متاثرن جي لاء ٽينٽ سٽي قائم ڪرڻ جي درخواست ڪئي جنهن تي ڊي سي او نوابشاهه درخواست قبول ڪندي چيو ته سڀاڻي کان ئي ٽينٽ سٽي قائم ڪئي ويندي ۽ غريب مسڪين برسات متاثرن جي کائڻ پيئڻ جو خاص خيال رکيو ويندو. ان موقعي تي برسات متاثرن زيب ٽيڪ جي administration ۽ D C O Nawabshah جو شڪريه ادا ڪيو چيو ته انهن اسان جي ڏکي وقت ۾ مدد ڪئي آهي جڏهن هڪ گهر لاء هڪ ٽينٽ ٻه مڇردانيون ڏنيون وينديون. جڏهن ته زيب ٽيڪ جو اسٽاف ۽ شاگرد ڊونيشن ڪري برسات متاثرن لاء ڊيلي ٻه وقتن جي ماني تيار ڪئي ويندي آهي. نوابشاهه کان خبر شامل ڪندا هلون ته اي ڪي سنڌ نيوز جي رپورٽر طالب حسين رند جي رپورٽ مطابق زيبسٽ زيب ٽيڪ نوابشاهه جي اسٽاف ۽ شاگردن پاران برسات متاثرن ۾ ڪپڙا ۽ راشن تقسيم ڪيو ويو جنهن ۾ ڊي سي او نوابشاهه پڻ شرڪت ڪئي ان دوران زيب ٽيڪ ايڊمنسٽريشن پاران فوري طور تي برسات متاثرن جي لاء ٽينٽ سٽي قائم ڪرڻ جي درخواست ڪئي جنهن تي ڊي سي او نوابشاهه درخواست قبول ڪندي چيو آهي ته سڀاڻي کان ئي ٽينٽ سٽي قائم ڪئي ويندي ۽ غريب مسڪين برسات متاثرن جي کائڻ پيئڻ جو خاص خيال رکيو ويندو ان موقعي تي برسات متاثرن زيب ٽيڪ جي administration ۽ D C O Nawabshah جو شڪريه ادا ڪيو ۽ چيو ته انهن اسان جي ڏکي وقت ۾ مدد ڪئي آهي جڏهن هڪ گهر لاء هڪ ٽينٽ ٻه مڇردانيون پڻ ڏنيون ويون جڏهن ته زيب ٽيڪ جو اسٽاف ۽ شاگرد ڊونيشن ڪري برسات متاثرن لاء ڊيلي ٻه وقتن جي ماني پڻ تيار ڪئي ويندي آهي.